چاروکاں، چون ات شما؟ جوڑ ات، وش ات؟ امید کناں کہ شما جوڑ وش بیت، اللہ شمارا وش بکنتی۔ اچھا گلیں چاروکاں، منی اور منی پورے ٹیم ءِ طرف ءَ چہ اور منی پورے فیملی ءِ طرف ءَ چہ شمارا باز باز عید مبارک باتی۔ اور ما باز شمے لک منت وار آں کہ شما منا انچو سپورٹ کتگ ات اور انگا بھی دیما منا سپورٹ بکن ات۔ باقی ما شمے چکا باز شکر گزار آں کہ شما مئے ویڈیو نا چارتا اور انچو بچارتا اور دیما بھی رائے بدیتا، شیئر بھی بکن ات اور انچو مارا سپورٹ بھی بکن ات اور لائک، شیئر اور سبسکرائب بھی بکن ات۔ باز باز لک منت وار آں، انچو منی ویڈیو نا بچاران کن ات اور انگا مارا ہمت بھی دیتا۔ قیوم، کجا روگ ئے؟ آ جن، ما کمو روچگا نا، مگو سنگتانی کر رو، کمو ٹائم پاس کناں، وقت رو۔ آؤ تو گوارا پونے بجا۔ گوارا خیریتی؟ خیریتی، مشا آ سالی رمضان افطار پارٹی گوارا کو نا، اے سالی مئے پرز بنی، مئے حق بنی کہ ما افطار پارٹی بکنی، رمضانی بھی پدا آخری نی۔ تو راست گوشے جنین، آ چکری آئینا کتا تو مئے افطار پارٹی، پہدے کہ حق بنی نی ما آئینا توار بکنی۔ پونے بجنی۔ صحیح گوشے۔ آپ کا مطلوبہ نمبر اس وقت بند ہے، برائے مہربانی کچھ دیر بعد کوشش کیجیے۔ نمبر بند؟ نمبر بند ہے وہ جنین؟ نمبر بند ہے؟ چی وہ نمبر بند ہے؟ بھی مرچی نمبر چو بند ہے؟ چلو صحیح، تو ویسے بھی انچو روگا ڈنا۔ صحیح، گوارے بھی لوگا بگوش، گڑا پپی بھی لوگا بگوش۔ صحیح گوشے، پپی بھی لوگا گوشے، بلے آ بھی کہتے افطار پارٹی آ۔ ہاں۔ اور جنین، افطار پارٹی وہ پکا ہے نا؟ پکا ہے، پکا ہے، اے سالی افطار پارٹی مئے طرف چہ پکا ہے۔ باقی فریج وہ بالکل فل رہے نا؟ ہاں، وہ فریج پورے بالکل۔ صحیح ہے، صحیح ہے، بارہ گوشا۔ یا اللہ، شکر مالک۔ مرچی افطار پارٹی بھی مئے لوگا۔ دسکی چاروں، پپیا ماشاءاللہ من چی افطار پارٹی کنائنا نا۔ فروٹ، کیلا، امب، سروم، لسی، دورو، سجی چیز بھی انشاءاللہ۔ افطار پارٹی ماش نہ گوشا چونی بھی انشاءاللہ۔ فریج وا ماشاءاللہ مئے پر رے، ٹینشن نہیں، مراں دعوتے دیاں۔ نعیمہ بھابھی؟ او بھابھی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چونے بھابھی، تو طبیعت وشی؟ شکر ہے، من طبیعت وشی۔ خیر تو مرچی تو منی لوگ دا پتگے۔ بھابھی خیر ہے، من شمے نمبر ہمائنی فون جنے کہ شمے نمبر ہی بند ہے۔ ہاں، دراصل زانے لینے دا نیست، موبائل چارج بان نیست، موبائل بند ہے ایرا۔ ماجد کجے؟ ماجد دانے درتا ڈنا۔ ڈنا شتا ماجد؟ آؤ۔ ویسے خیر ہے تو؟ آؤ خیر ہے بھابھی، اصلا تی گوارا کو کسانی افطار پارٹی کنے نا، منی گوارا بھی بگوش، گڑا میں اتن، ما پہ فون ہی پہلے کو تو مچارا نمبر بند ہے، گڑا مگو کایاں دعوت نہیں تی گوارا گوش، برو دعوت دے لوگا گڑا بگوش، میں اتن لوگا گوشگا دعوت دے گا، مرچی کے جستے نا افطار پارٹی ہونا شما میں کرا بیائے، ماشاءاللہ مزنی افطار پارٹی مکن کو، فروٹ وغیرہ سجی چیز مش میں استا اوکے کنا، شمرا کائے گی وڑا افطار پارٹی ہے۔ انشاءاللہ، انشاءاللہ، بالکل ما کائیں تی گوارا لوگا چیا نہیں آئے۔ نند کم آرام اے کنا۔ نہ، تی گوارا گوشتا پپی ارا بھی گوشی گی نا، انو پپی لوگا بھی مروا، مگا شمرا کائے گی ضرور ہے، بچار ماجد بھائی کو ترا کائے گی ہو۔ آہو، ما کایاں، کایاں، بے فکر بھی، دلجم بھی تو ما کایاں۔ وشی، وشی، وشی بھابھی۔ آ، وشی۔ سامات لوگا ما گوشتا۔ پپی بچتا، پپی را بھی گوشی کی۔ پپی لوگ آئیں، پپی لوگا بھی گوشا پدا رواں لوگ نیمگا۔ ٹیم بھی لیٹ بہ گئے۔ السلام علیکم۔ وعلیکم سلام، قیوم جان، وشے طبیعت وشے؟ شکر، شکر، اللہ پاک کے احسان ہیں۔ کجانگو ریسے مرچی؟ اصلا تی بابی مرچی گوشتا نا لوگا افطار پارٹی کنے کسانے۔ منی گوار اور زاما صاحب بھی توار کن۔ ما ہمشین دعوت دیگا دریاتگا نا۔ ابے، تو گڑا برے لوگا سکون سا نندے ہبر کنے نا یار۔ نا بابی را من دعوت داتا، من لوگا چہ نوں پیدا کن شرے، تو بھی منا راستیا ملے تے شرے ہبرے۔ تو مرچی مغربا ماشاءاللہ افطار پارٹی میں لوگا، ترا کائیگی ہو۔ کایاں، کایاں، ضرور کایاں، تو منا دعوت داتا، پدا ما میں آیاں۔ اور ماشاءاللہ باز ایٹم میٹم ما شمے واسطہ یار تیار کنا ہو، فروٹ وغیرہ۔ چونا نوں من سجی چیزاں تیار کنا نوں شما نیائیں پدا۔ نہ، نہ، چیا نیاں، ضرور کایاں ما۔ آہو، صحیح ہے، صحیح ہے، بیائے، صحیح ہے، سلامت باتے، شرے وش۔ اے چکرے منی موقع ہے۔ آ چکرے ما دعوت داتو، انچو ورگے نا، پشت چارگے نا، دیم چارگے، بس ایا دبو۔ لاپ وتی گے مال بلے دگری ہے کہ چون بھی کس نہ ہوا۔ شتو حد کتا بتا، اے چکرے خبر پڑی کہ دعوت ورگ چیا گوشاں۔ بچار گڑا۔ چونے پپی تو؟ ما وشاں بیٹا، تو چونے؟ شکر، شکر، ما وش جوڑ۔ کجا روگا ئے روچگی تو پہ تو ڈنا در اتکگے؟ ما میرا چکا مرتبہ گوشتا، تئی گنا نبی روچگ دے کہ تو پدا ڈنا در کائے۔ اصل ہبر مرچی ما روچگ نیا، ہمیں وجہ روگے۔ چیئے واسطہ؟ روگے آپے کارگا۔ آپے کارگا پپی، تئی گنا نو چون آپ بی، تئی گنا پیدل روگ نبی خدایا بندہ، ما میرا اللہ عقلے بدن چون توری بی، تو پپی آپ ماپ نبیاں تئی گنا تو مکاں چشے کار۔ نہ، نہ بیٹا، تئی مامیا منا ٹریننگ داتا، آپا نا سرا کنا کاراں۔ ٹریننگی داتا۔ چلو شرے ہبرے۔ او چلو سجی ہبراں نا سائیڈ کن، مرچی منی جنا کسانی افطار پارٹی کتا لوگا نا۔ چو استے من دعوت دیگا درتا، شرے تو منا راستے ہی ملتے۔ مرچی میں لوگا افطار پارٹی، ماشاءاللہ ٹینٹے ورگ شرگے، تو دعوت ہے ماشاءاللہ مرچی تو کائے گوڑا؟ منی مشکلی بیٹا کایا، ما روگیا مرچی تئی ماما گنا بے نظیر پارکا۔ بے نظیر پارکا؟ یا اللہ۔ صحیح، صحیح، پپی باقی کوشش کنے، بیا ما و دعوت دا وتی پرز ادا کو۔ آوا بیٹا۔ منا نہ لگی چون برے افطار پارٹی داں۔ اے انچیں شومیں وت نواں دگرانا افطار پارٹی داں۔ راوے گیلنا کاریں۔ ارے قیوم، قیوم، ابرا تو اشکن چو تچگا دانا چپکانی ریس ہے چے؟ ریس نہیں اصلا سراج بھائی۔ لوگا کسانی افطار پارٹی کنائینتا نا۔ اس کی چور زحمت توار کتگا۔ ہمیں وجہ لوگا روگے کم جلدی تو کیا۔ اچھا، اچھا، افطار پارٹی کتا شرے ہبرے۔ ہاں، افطار پارٹی کتا۔ اصلا چی کہ گوستگے سالا مارا توار کتے نا افطار پارٹی ءَ۔ ما گو انو رمضان ءِ کموگے چارے پنچے روچ بچتگاں۔ تی بھابی ءَ گوشی جو استے نا فون کن بلے افطار پارٹی ءَ کایاں مرچی میں لوگا۔ من افطار پارٹی ءَ ہوں فون کتا، توار کتا نی، بلکہ شاید اے ٹائم تک اتکگاں بھی۔ ہمیں وجہ من جلدی ءَ تو کیا لوگے نیمگا روان بیگیاں۔ اچھا گڑا تو مارا کدی افطار پارٹی دے؟ چی ہے افطار پارٹی؟ لوگا ترا عزت نہیں، ترا لوگ والے ڈنڈا ڈکی سرا ننداریں تا مغرب ٹائم اور تو شمن افطار پارٹی کنن۔ اور افطار پارٹی ہما انسان مردم کنتے جو مردم روچگ بھی۔ شمے پیمی نہ نا رمضان سیے روچانا شمے دپ ماوا گٹکے نہ چے پر رے۔ اور تو شمن افطار پارٹی کنن، تی ہوش ٹھکانے انا۔ منی و میدہ ءِ توکا ڈوکے، ما ہمے وجہ روچگ ندارا۔ شما و چو یار منا بے عزت کو، وتی لوٹائیں دتانانی گنا۔ قیوم گارے کدگینے شتا ہوا۔ 6 بج لگتا۔ انی بھی کاینت ٹیم وا ورے وا۔ یا اللہ، ما وت ہم مرتاں۔ گوشتا زامات بھی لوگا گو، ما پپی بھی لوگا گوشتا۔ گوشی ما کائے انشاءاللہ مشکل ہی نہیں۔ آہو گوشتگا نا بلے کائنت نا۔ آہو۔ وے، بلے قیوم تو کالی دستے چیا؟ گڑا چے وتی گما بیاراں؟ وے تو اے سامان مامان ہچ نرتے افطار پارٹی ما چے کنے؟ پروٹ کٹگ مٹگ اے سروپ روپ تو ہچ بھی نیارتا دورو مورو۔ جنین تو منا وت نگو کہ فریج پر رے۔ وے، فریج پر رے، چماٹا، پیماز، ادرک، توم، دانا، مرچاں چی چا دانا مرچاں نا توما نہ بیتیا۔ اے پیماز، دانا، مرچ جاگا چلے فریج نے، ما گو فریج بلکہ فروٹ کٹگے مانے وغیرہ وغیرہ مان بھی نو من تو نو جنین چونی کار کنے۔ گڑا منا وا خبر نہ، بلے ترا وا شتر خبر لوگا وا ہچ بھی نیست، ترا وا خبر تو وت گرے کارے۔ گوشت وا ایر نا جنین۔ گوشت بھی انا خراب بیتگا، ما کچک پشی داتا۔ کچک پشی نو بیورا نو مہمان جو پیدا کن وا چے بکنا۔ چلا تو چوکا انڈے نا لاڑ دے۔ وے، اے افطار پارٹی ما شما ایکا نہ بدیاں۔ اے چونی حرکت ہے؟ مارا انچو عزت داتگے۔ یار نو ما چے کنن؟ صبر، تی زامات تو فون کنا چارم۔ کجا اے درتا انا بری؟ ہاں جنین۔ باری حال کت مرچی لیٹ ہے، ہاں؟ اللہ، جستا مکان ٹریفک والا۔ یکے گاڑی والا ایک انچو منی جینا آرام کتا، تاں ٹی ٹو گاڑی والا، تو سرا درد دے روچگا مردم۔ چے گوشاں؟ شمارا جست بکش، ما چیا لیٹ ایں، شما بس سالے 12 میں گتا، داشتا کہ ٹریفک جام بیتا، گاڑی ماری ٹا ٹو ٹی ٹا، اے چی تو لگینتا، منا جاگہ یا راوگی اے۔ آؤ راشی، تی زامات منا ملے قیوم۔ آؤ۔ گوشی بیا تی گوارا دعوت کتا۔ آؤ یتے تا لوگا، سائی مگو نند کم، گوشی انا منا نند، من روان پوپیا بھی دعوت دیا نا۔ گڑا بچے درات شو من دعوت دات، بچے من گوارے لوگا افطار پارٹی اے۔ ما مئے تئی انتظارا بیتگاں۔ اللہ، تی مرچی کیا پارٹی کتا؟ وائے من گوارا سے جو افطار پارٹی کتا، من گوار چشی عملی بونی نہیں، من گوار، من گوار دل الحمدللہ صاف پاد جلدی کا بیرے۔ آوے؟ آؤ۔ صبر فون ہے۔ بسم اللہ۔ قیوم ہے وہ؟ چستی کا بری اوکے کیا؟ ہیلو، ہاں زاماز، کجا ہے؟ کجا ہے تو؟ ما ہمدا لوگا ہوں، بس در کائے گو۔ چلو تو درا نا، تو چوکا راستے چے پیدا کے نا، ہمدا کٹک والا جو ریڈی لگتا۔ آؤ، آؤ۔ تو ہمیں ریڈی چیز سمجھو، کمو کٹک وغیرہ بزیر، کٹک کے کیلے 2 2 1.5 1.5 کلو بزیر بیا آؤ۔ آؤ شرے۔ صحیح، صحیح، مہربانی، مہربانی۔ سی کٹک بیار 2 کلو۔ واہ، 2 کلو کٹگی لوٹے تی، ہونے نہ لوٹے تی کہ تو چھوٹی دیم لوجان کو تو کپا کپ کو تا، 2 کلو کٹگی گردے، ترا بدری پیسے انترا دنتے۔ چی تو کٹگ مٹگ لوٹائے نہ گئے، دورو نیست لسی چون بنینی؟ گڑا شنا برو تو گر بیار۔ دورو اور لسی۔ انو منا و ڈن، چوکا زاماس و انچو بھی پیدا کے۔ مردم چوکا زاماس وپا فون کنا، من گوشن، ہمودا چہ کائے کٹک مٹک تو زیرگا گوڑا تو چوکا دورو نا لسی بھی بیار۔ دورو اور لسی تا خبر ہے نا، افطاری بعد مزہ دنتے نا، ایوا بی بی تو راست گوشے۔ چو مکا میں پیسے نا یہ دیاں۔ ایشے برے برے پدا۔ اللہ۔ ایشے پدا فون کنگے۔ واہ تو چستے کہ دل چو کپتا واللہ معاف بکا۔ ہیلو۔ کجا ہے تو نوں درتے نا؟ مامشے نوکی در کا گئے۔ صحیح، صحیح، تو چوکاں کٹک مٹک نے تو زیرے نا؟ آؤ، آؤ۔ تو چوکاں ماما شریف پہ کراچی دورو بھی زیر اور کمو لسی بھی، آ چنم شیر بھی زیر نا، چکہ میں لسی مسی بنائے نا، کمو تو خبر افطار پارٹی کے بعد ہم لسی مسی اور مزہ تھا نا بلوچانا۔ آؤ، صحیح ہے۔ شرے، شرے، زاماز مہربانی، او مہربانی۔ آؤ۔ واہے ماجد دیم جا چو کپا کپ تو کتا وتی زارا پر تو آ دورو نا شیر لوٹے تانا چی بیتا؟ دورو نا شیر مگیرے تے بدلی مارا پیسے آ دنتی۔ وتی دیم چو لونجان کتا من دل گھنٹی تے ٹنگ ٹنگ کنا گئے۔ بیرے دا جلدی کا۔ پارٹی یاد دے گئے۔ سجی چیز آدے کے سامان ما بھرے۔ واہ تر پیسے آ دنتی تو دل وار دل تی کپتا۔ شاید لوگ جائیداد تی نہ لوٹے تا گنتی بیرے۔ بیرے، بیرے۔ تو چون کنگئے نا، اے مشکلی بیایاں۔ چیا نی آیاں، افطار پارٹی ما کنگئے یار، سجی چیز ما وت لوٹائینگئے، یہ ما پیسہ دے۔ وائے گڑا نا بھی راستری نیستے، ما سپا بیالاں، نا میں زکگی روچا آخری بیتا من اشتی وارتی۔ نا بھی ختم بیتا۔ آؤ۔ ٹینشن چیا زیرے، زاماس پیدا کے، زاماس پیدا کے، ٹینشن گپ نہیں۔ صبر، یکی آخری کارا بھی ما گوشن نہیں۔ جواب نہ دا، ماشاءاللہ، صحیح نے۔ جلدی درا۔ پارٹی دگے دیں، سامان ما بہ برے۔ سرے سرے لگے، تانی پدا فون کنتے تو گلی بچ، اشے، انگا بر دپے۔ اشے۔ وای تو چستی ہاں۔ کہاں؟ ہمشے جندے۔ ما وہ زانو چے جندی۔ ہیلو زاماز۔ زاماز تو چیا جو جنگ ہے؟ زاماز ما گو تو انچو بھی در کائے گا نا، تو چوکاں گلی چی کائے نا، تو چاچا کرامت دکان چی پائے اور مگ بھی بیار۔ یار، پارٹی تو دے اگر، صحیح افطار پارٹی تئی لوگا بے گئے، سامان ما بیارے، یہ چونے سورے یار۔ زاماز یہ بر نے تو کارگے تر ما پیسہ دے نا، تو چش مکانا۔ پیسہ مارا نہ لوٹے چشے۔ تو وتی افطار پارٹی وتی کرا کا، ما ہمدا وتی لوگا افطار پارٹی کنے، سمجھتے نا؟ زاماز نو ما نکا چیز تیستا تیاری کتگی، فروٹ وغیرہ اکا چیز ما تیستا کتگی، تو نو مارا گوشے ما نہ لوٹی افطار پارٹی۔ انگا تو اشے زاما روے، منی گوار پلان ہے، منی زامات اشے، اشے سجے سامان ما برے گڑا پائدہ چی افطار پارٹی ہے؟ وای وای، پیسے نا ترا داں۔ چلو لوگا پتر۔ بیرے روے شر۔ لوگا پتر چلو۔ افطار پارٹی پتر ترا گوشاں۔ بیرے نا شر نو گوار دلا پتر کا۔ پتر دماغ کرا مکا تئی گوار دلا کا۔ تو انچو تی گوار بند کا گیٹا۔ ما پیدا کو وت لوگا۔ زاما سڑتا مرا اشی من نیایا افطار پارٹی چشے کار کنانی۔ شر گوشگئے نا، تو زنا چے کتا؟ تو سجی چیزاں آئی ءِ بڈا دیگئے۔ آ و گوشی من نیایاں۔ تو چے کتا؟ بلے تو وت بوشت اگر بگتی بیتکی، اکا ہبری نہ بیتگ، افطار پارٹی نہیں، مہمان کائے، مہمان سامان بگرا بیارا۔ زاما سرا ما پیسہ دگہ نوں میں اکا چیز تیاری کنگے، من گو ماشاءاللہ شر افطار پارٹی کنے، نوں میں سجی عزت خراب کتی نیت۔ عزت تو میں خراب کو، شر افطار پارٹی تو کتا۔ برو نند تو ہمیں افطار پارٹی تو ور۔ اللہ اکبر، اللہ بانگے آوازی۔ بانگ بے صحیح، ما روچی کہ افطار پارٹی ما کنی۔ تو افطار پارٹی کو ما ترا دی۔ اللہ۔ او جویریا، وے کجا چو ریس روگے؟ دوستا مکا، ما روگے سائیں زاہد دکانا۔ سائیں زاہد دکانا چیے واسطہ، خیر ہے؟ چیے واسطہ؟ اودا باز شرے شرے سامان اتگا۔ چونی چونی سامان اتگا؟ چونی چونی سامان نے اتگا۔ دستے چوڑیک، دستے مندریک، پادے پانزیب، آرے سٹ، بالا، جگے تاسنی، سرے کیک پٹی، باز زبردست چیز اتگا۔ اے سجی ما ہمودا چیز زرتگا۔ وش لگگی انا؟ باز وش لگگے۔ تو اکیلا کیا روگے گڑا منا نہ برے؟ چونی دست گوارے تو؟ وے بیرے گڑا جلدی جلدی، ما لازم ریس برواں، ترا کائیگی بیرے ما روگا۔ وے گڑا بیرے جلدی۔ وے صبر کا، صبر کا، گلے چاروکانا بھی تو چیزے گوشاں۔ اچھا گلے چاروکاں، شما بھی بیایتا سائیں زاہد دکانا، منی ناما بگرتا، 50% ڈسکاؤنٹ ہے تو کا شما ہر سامانی بزیرتا۔ وے جلدی بیرے۔ نی کو دیر مکا، بیرے نا۔ زاہد بن علی بن عثمان ٹریڈنگ، مترا سوک نیئر سوک گولڈ۔ سوک مترا شما وہدے کائیتاں، سوک گولڈ کرا زاہد دکانا بیال مکنیتاں۔ جی گلے چاروکاں، گیشتر سرپدی واسطہ زاہد نمبرا یاد کنیتاں، 92657944۔ یک برے پدا شمارا من گوشاں، 92657944۔ منتواراں۔